بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم میرے پیاروں پراؤ بزرگوں دوستوں سنگیوں یاروں مسیروں مسیریوں کیا رہے ٹھیک ٹھاک ہو بالو اللہ پاک تو سنگ صحت دے تے اللہ پاک تو سنگ بہت زیادہ خوش رہے نے سنگیوں اج ایک اور ویڈیو نال تو سن نال حاضر ہویا اج کل دستا ٹور کراچی دا رہے اور میں اس ٹائم کراچی میں موجود ہاں سامنے ریلا پولے نے سنگیوں اے دیکھو تے اے ندی والا ایریا ایتھا کافی ساری سبزی لگی دی رہے اب اپ سنگیوں ایتھا ہزارہ کلچر بھی ہویا اسا تے ہزارہ کلچر تو تساں کس سن دسیا اسا کچھ کمر تے کچھ جڑے تے پٹا چانا والا کھیل تے اج دی ویڈیو وچ تساں کوئی تھا جڑا گوبھی دا پھول ہے اج کل بہت مشہور ہے سلیمو بھائی اپنے سلیمو بھائی بھی دستے ہیں تے نال تساں انہاں کو سننا بھی ہے تے انہاں کا اپریشیٹ بھی کرنے تے آو سنگی اس جگہ تساں کو سلیمو استاد دستے ہیں سنجو سلیمو آ گیا اس کو آئیے چاہ کے آنے جی نکل گیا جلو چاہ کے آنے پانے دا پورا سٹیج آل گئے سنجو مزہرے تھے مزہریوں اس مزہرے کے سیان دے ہو جو سامنے کھلتے تھے میرا بھائی میرے دوستو سکون کے ساتھ بیٹھ کے سنے کیونکہ مجھے آگے بھی قربان پہ جانے قربان اور بھی کام کرنا نہیں ہے آپ سکون کے ساتھ سنے ذرا میں آپ کو سناؤں کیونکہ آپ لوگوں کی محبت چاہت ہے آپ لوگوں کی کیونکہ آگے میرے پروگرام اور چل رہے وہاں پہ بھی بیٹھیں گے لوگ ویٹ کر رہے ہیں تم لوگ بھی تو دوستوں میں آپ کو سناؤں تاکہ میں نکلوں تاکہ آگے دوسرے پروگرام پہ جاؤں Yeah.
அருவெளி எப்படிங்க மாஸ்டர் கொத்தக்க சப்பாத்து தான்.